بسم اللہ الرحمن الرحیم۔ آ حاکم کہ ترا نان مداں، چکاں موانینی تو درمان مداں، کسے پہ چشیں حاکم ءَ جان مداں، کسے پہ چشیں حاکم ءَ جان۔ مروچیگیں اے احتجاجی مظاہرہ ءَ نندوکیں مئے گرانمذہبیں کماش، اودا کسے پیسیا، پدا ہمودا چہ شتا شمئے کرا نیتکا۔ ٹالرنگ بیگیں، من نہ گوشگایاں، ماہیگیر ادا استاں، ٹالرنگ بیگیں نہ بیگیں۔ گڑا ٹالرانی خلاف پرچا جنگ نہ بی؟ کریک ڈاؤن بی۔ بایدیں ہمیشاں کہ دبوکا جتگا 26 دسمبر ءَ ایف سی ءِ بکتر بند گاڑیاں نشتگ اتاں، دبوکا بستگ ات۔ آیاں گو بلوچ نزاناں۔ اڑے تو 18,000 دبوکا بند، بلوچ تئی پداں پجا کاراں، بلوچ تئی پداں پجا کاراں، بلوچ تئی پداں پجا کاراں۔ آیاں ما گوشاں اے وتی دیم ءِ سیاہ کنگی ءَ بکتر بند گاڑی ءَ نندگ، مخلوق ءِ لوگاناں کسے نشاندہی کنگ، مات و گوارانی لٹ دیگا، اڑے بے آیاں بکتر بند گاڑی ءَ دبوکا بند، دبوکا ءَ بوجے برے ٹالرانی نیما برتے کریک ڈاؤنا، برے منشیات فروشانی خلاف کریک ڈاؤنا۔ ادا چی گناہ ما کتا بیتا؟ مولانا ءِ چی گناہ بیتا؟ مولانا ءَ دزی کتا بیتا، سیاہکار بیتا، چی کتگی جیلا شما را داتا؟ صرف ہمے واسطہ وتی مخلوق ءِ گپ جتا۔ آئی ءَ گوشتا کسے چیک پوسٹانی سرا منی مات گوارانی کسے بے عزتی مبی، منی قوم ءِ تذلیل کنگ مبی۔ ہرابیں گپے بیتا واجہ؟ ہمے واسطہ آئی ءَ گوشتا ٹالرنگ مبی، ہرابیں گپے بیتا۔ ہمے واسطہ آئی ءَ گوشتا منشیات فروشی ختم بہ بی، ہرابیں گپے بیتا۔ ہمے واسطہ کہ آئی ءَ گوشتا منی زمین ءِ سرا کہ ترقی بیگے، اولی حق منیگے، ہرابیں گپے بیتا۔ گڑا اگاں اے ہرابیں گپ نہ بیتگاں، گڑا رسوا ہمایاں کہ کریک ڈاؤن کتگے۔ صحیح ہے نا؟ گڑا اے رسوائیں خلاف جدوجہد۔ مرچی ہم کہ من ادا گپایاں، گوادر ءِ وائس چیئرمین، آ وائس چیئرمینی ءَ چہ عہدہ ءَ چہ وت بستریں مردمے۔ گوادر ءِ نوجوان حیاداریں، مڑاداریں بلوچ ماجد جوہر مرچی بھی جیل ایں۔ مرچی بھی جعلی مقدمہ ءَ جیل ایں۔ اے سجیں عوام زان، اے عوام ءِ دیما ادا ما نشتہ بیتگیں، لہتے بلوچ افسر اتکا دھرنا ءَ، واجہ ما بلوچ ایں، مئے عزت ءَ بکن، واجہ ما بلوچ ایں۔ شمئے بھی بلوچی 26 دسمبر ہم وادیت رسوایاں۔ شما 5 سال ءَ صرف یک چیزے بلوچ ءَ داتگی، بلوچ ءَ اے ملک ءَ باز داتا۔ بلوچ ءَ نہ، بلوچستان ءَ مئے ماتیں سرڈگار، مئے ماتیں وطن، مئے گلزمین، مئے مادر لینڈ ءَ اے ملک ءَ سک باز داتا۔ تیوگیں مال و مڈی پلگ بیتا، اے ملک رودینگ بیتا، بلے بلوچ ءَ صرف اے دئیگ بیتا، ہر روچ احتجاج، ہر روچ گریوگ، ہر روچ موتک، اے دئیگ بیتا بلوچ ءَ۔ اے عجیب اے۔ پورٹ اڈ بیگیں، پدا بیوقوف گوشاں احتجاج مکنے۔ اڑے لعنت شمارا، احتجاج چون نہ کنے؟ اے بلائیں پورٹ اڈ بیگیں، تو گوشے تیوگیں خطہ ءَ تبدیلی کاری، تو گوشے تیوگیں پاکستان ءَ تبدیلی کاری، تو گوشے تیوگیں ایشیا ءَ تبدیلی کاری۔ آ پورٹ کہ ادا تبدیلی آرت کن، لعنت چوشیں ترقی ءَ۔ آ کہ منی زند ءَ بدل کت نہ کن۔ دنیا ءِ توکا اے بی کہ اودا ترقی بی، درستاں چہ پیشتر سن آف سوئل چارگ بی۔ اے کہ نشتگاں، ما ادے واکداراں گوشاں، ما پاکستان ءِ ریاست ءَ گوشاں، ترا 75 سالیں، 9000 سالیں اے زمین ءِ مالکاں، 9000 سال۔ درستاں چہ پیسر رائٹس زمین ءِ سرا اشانیگیں کہ اے بلوچ۔ بلوچستان بلوچ ئیگیں۔ وقتے کہ تو گوشے لوگ تئی لوگ نہیں، منی لوگا پترے، پشی ہونڈا، روبا ہونڈا روے بیا تئی گٹا کے۔ ما وہ انسان ہیں۔ عجیب ہے۔ مئے واسطہ صرف احتجاج۔ مرچی ہم تمپا، رودبنا، مئے مات گوار احتجاج۔ جناں پہ لائٹ ءَ، پہ بجلی ءَ۔ ما بھی ادا نشتگیں پہ بجلی ءَ احتجاج ایں۔ شرمی گپے نہیں۔ ادا چار چار روچ ءَ لائٹ نہیں، بلے یک ایئرپورٹے انگا جہاز ایر نہ کپگا، آئی لائٹ روکا۔ آودا کہ آبادی نے، آودا لائٹ آ۔ اے چے گپے؟ اے انصاف ہے؟ ریاست کوئی انصاف چلا، ریاست جسٹس سرا چلی۔ آ جاگہ ہے کہ انصاف نہ بی گڑا اودا احتجاج بی، مزاحمت بی، مزاحمت بی، مزاحمت بی۔ گوشی واجہ ما ترا جنیں، ما ترا کشیں۔ واجہ جنگ کشگا بکش تو زوراکی ہے۔ بلے تو پرس بھی مدار، موت بھی میار، او مگرے بھی۔ یہ عجیب ہے۔ 75 سال او 40 سال لاتے چلو لے مارا دے گے مکران۔